السلام علیکم اماں ڈسی ری آیو یوٹیوب چینل حرف مولا اواں جو میزبان محمد قاسم ملک سب کا پیارا چینل کے سبسکرائب کیو لائک کیو کمنٹس کیو ایں شیئر کیو چھو جو ہی اواں جو پاجو چینل ائے دوستو چال والا خوش آیو خیر شکر اللہ جو پاجو بدا خیر ابھی سے ٹھیک ہے چال سر مالک جو کرما تما بدایو موڈ بدا ٹھیک ہے الحمدللہ کاتے روز گھومن پھرن کو کھان پین کو چھا کیو واں دا بیٹھا صبح کوڑی کاچری کیو تا کھلنا جو مرضی سر جاتے ہلو چھا کھان جو موڈ دیدا اج ایو پنجو لواڑی کھلنا کے چوں تا سنگ جوس پرائے مہربانی کرے ہاں واڑے وا کھلڑا پوڑے تو بھی کھائے کھائے بھیج دے بلا ڈپن تھی کری کری خراب صحیح نہ تو بھی جی سر بالکل ماں جوس پین اج جی سر بالکل پیار پر ایک شرط سا وری چھا جو بس تما کے ماں پیار تو تما جو واسطو نہ ہے ماں سا ماں جی بھی انہی سا ایکٹنگ کیا پو ایکٹنگ کرنے ہونی سان جی سر ماں تما کے پیار ہون وار ایکٹنگ کرنو اے نا تو غریب سمڑے بابا سن نا ویڑ تو ویڑ دا سینا سر ان سا شریف مانو سا شریف مانو ویڑ تو پٹو کرے ان کے مارے ویڑ دا سینا ویڑ دا سینا بس تما جو تما جوس پی بس تما لے ونجو اب او ماں جو کم ماں کے جی کرے من اس جو ان سے تعلق نہ نا تما جو ان سے تعلق نہ اسا پاں جو چھا ہے جی شربت جامی شری والا دا مٹھڑا ماجا مٹھڑا مجا اچو جانی اچو شربت ٹھنڈا شربت اٹھا روپے اچو سنگت رنگ وٹھی اچو شربت ٹھنڈا شربت اڑے بسم اللہ اچو سہی اچو شربت جامی شری شری جامی شری دعا ہے خوشو باب خیر جامی شری اسیں انار جو سفر ہاؤ گھنے رو گلاسا 50 ہرو 100 ہرو سر خالی شربت اچھے سر ہاں سر شربت جو 200 تو کیڑا تو ماں خرچی 500 تھیندا ٹھیک ہے تو ماں کے ہن 500 واپس دے موٹائے دے 500 واپس دے کیڑا ماں کے دے پیسہ تو دیا نہ بکایا با ادا حساب کر تھوڑا حساب سمجھ 300 200 گھڑا تھیندا 500 500 1000 میں 500 کٹ باقی گھڑا بچندا ماں کے 500 کو کے 500 دین دینا تو تو دے تما دے نہ ہن جو دینو بھائی دا خیر دتی ہے تو حساب کر پھر سمجھ حساب دے ہوں بابا کو پیسا تو بابا 500,000 روپیہ ماں کے چریو کرے چریو اڑے مانجا دیہڑی ویا اج 500 روپیہ بابا 1000 روپیہ بھی کھانی ہو شربت پیو الا کم گدا ہیٹھو ایندو لے کتو یو جٹ ہو چریو کنا جو ماں کے فرے تباہ کرے چریو ماں کے بابا ایڑو ظلمی مانو 500 انیو شربت پیو لے کتو ظلمی آیو الا کم گاڑے تاریخ بھی ویو بابا اج ماجو ظلم کرے چریو
اج تو وڏو مزو ٿيو آ بابا اج تو پوري آيو دوستن کي بابا بوتل بي پياري هوسي توهان جلدي چاهه ماکي پيرو سئي جلدي چاهه گرايو هاڻي توهان چاهه تو گردا سي پر تو هي بدھا سي ماجرو چاهه هي اوني روڙي ريڙي واري کي وري پوري آيو بابا او کي او بابا اوني کي چيو با تو گھڑا تين تا اوني چيو 300 تين ما چيو تو بس بابا خرچي ريو تو گھڑا تين تا پان 3 پيتا سي گلاس جي سر 200 تون کي خرچي رينو جي سر ما 500 تي ما چيو 500 چي 500 تي ما اچا ما ₹500 اوکے وا منو سے کا بولا ہوتی ہے چاہے تو پیارے نا دے اسا کے بس اچھا نہ بات تو اسا کے نہیں اسا کے نہیں اسا کے